السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم راح نلعب Rocket League. لا تنسوا ال like والاشتراك بالقناة عشان كل جديد دخلنا على ال game، راح نلعب comp طبعا wins يجي دم جلد. دخلنا على المقطع، ايش فيه؟ دخلنا على المقطع يلا. والله ذي حلوة، ها سوي عليها 90 قال لي كذا. تعبني. ها؟ لا تتعبني بالمونتاج راح امك. والله ما اسمع كلام. لا تتعبني بالمونتاج راح امك. ودخلنا ال game مع العيال. قصدي دخلنا ال game وراح نلعب دحين. طبعا rank ي gold 3. لا what، لا والله حظي يا عيال، اقسم بالله. Oh my God. Wow. وتسوي بس ال bot ايش سوى؟ وول شفت ال bench عيال؟ والله bench كبير. لا وربي حظي زق. ايه يا شيخ؟ وال قاعد طقطق عليه مسكين، شوف حالته مسكين، شوف حالته كيف مسكين. اجيب لكم حيوان، انا حيوان نسخة Rocket. ما جا ال boost. لا الحق، والله اني حمار اقسم بالله. لو فيقت العب القم بس. لا قل لا نسيت الحين. عمي قهر. باقي دقيقة، وين؟ ليه كم دقيقة؟ 5 دقايق يمكن 10 دقايق. هذا ال boost نقدر نلزمها. الحمد لله. واي ما اقدر اكتب، ابى اكتب، ابى اكتب له القم fake. Nice. بس لا لا nice. يلعن ام القهر. بحاول اسجل او يمكن overtime. يجي العب اكسب بس ال game لي. اقول لكم يا اخي انا معرق، انا وايد لعيب يا عيال. طيب كذا الكف. يبوت يا عيال والله. طب الحين راح ادخل 2v2 يا عيال بدال ones. ان شاء الله يكون عاجبكم. خش على ال game، يلا خش على ال game. خويي رجع، الحمد لله اني قدمت. Nice shot، اسعد امك يا خوي. ايه القفل جايب هنا كذا. يا اخي حمار خويي والله بص عيال لان ام القهر جاء. خير ايش ذا؟ والله تصدمت، كلت هوا. أنا في الدفاع. الحقوه يا عيال. والله عندك خير. Nice shot. لا ها؟ احس بخويي، وربي احس بخويي نفس اللون حق السيارة حقي ذا. ايه جاء nice shot. ودخلنا على ال game الثاني. القصة خوي. الحمد لله لك يا رب. بالتاس يا عيال، بالتاس. Nice fake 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 goal. هتسيب بس. Take the shot، take the shot. طبعا بالتاتس يا عيال. يا اخي اطلع يا اخي forfeit، سوي forfeit يا اخي على طول. جول. بالتاتس والله بالتاتس. اسمعني اسمعني، ما ابغى back. طبعا rank ي gold 2. طبعا ما العب، اقدر اجيب rank زيادة. بدل مقطع بقعد اعرق اعرق بلعب، يعني بلعب من ورا الكاميرا. تعال ودي حاب علم الامارات. صار الامارات؟ والله ما اعرف، بس اتوقع الامارات. ثاني خويي كل شيء يكتب no problem. اكتب بس بال touch، والله بال touch. انا وايد لعيبة. شيل يا خوي عندك. Nice shot. واكسب. طلع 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 طلع. Nice، واحد بس طلع. يلا نسجل له. ضد انا اسجل له. اسجل له. لا لا لا، ايش كتبت؟ قول اهم شيء. سكارك يا خوي. الى ان وصلنا هذا الفيديو، لا تنسى ال like والاشتراك و مع السلامة.